ئىلمۇل بايان دېگەن نېمە؟ ئىلمۇل بايانى ئەتتەشبىھۇ. بايان ئىلمى. بايان ۋە مائانى ۋە بەدىئ. دېمەك، بۇ نېمە ئۈچكە بۆلۈنگەن بولۇپ، بايان ئىلمى، مائانى ۋە بەدىئ ئىلمى. بىرىنچى تەشبىھ. تەشبىھ دېگەن نېمە دېسە، مۇشارەكەتۇ شەيئىن فى شەيئىن ئاخەر فى سىپەتىن ئەۋ ئەكسەر. مانا دېدىلا بۇنىڭدا. بىر نەرسە، بىر نەرسە ئوخشىتىش. مەسىلەن، كۈننى، ئۆزرەن چىراغنى كۈنگە ئوخشىتىش. يا بىر ئالىمنى بىر كۈنگە ئوخشىتىش. يا بىر ئالىمنى دېڭىزغا ئوخشىتىش. مەسىلەن، بىر چىراغنى كۈنگە ئوخشاتتۇق. مۇشارەكەتۇ شەيئىن فى شەيئىن ئاخەر. كۈن، چىراغنى كۈنگە ئوخشاتتۇق. شەيئىن ئورتاق مۇشارەك بولۇش بىر شەيگە. نېمىسى بىر سۈپەتتە. نېمىدە ئوخشايدۇ بۇ چىراغ كۈنگە دېسە، دىيادا ۋە ئىشراقتا ۋە تەلەئلۇئتا. ئۇنىڭ پارقىراپ نۇرلىنىپ تۇرۇشىدا. ئۇ تەشبىھنىڭ رۇكۇنلىرى دەيدۇ. ئەركانۇھۇ. بۇنىڭ ئەركان تۆت. مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھ، ۋەجھۇش شەبەھ، ئاداتۇ تەشبىھ. مۇشۇ. مەسىلەن، بۇنىڭغا ئالغان مىساللاردىن كۆرەيلى. ئەل ئەمسىلە. قالەل مۇئەررا فىل مەدىھى. بۇ مۇئەررا، مۇئەررى ياكى شۇ مۇئەررى دەپ بىر ئادەم بار. سۈرىيەنىڭكى مۇئەررات نومان دەپ بىر يېرى بار. شۇ يەرگە مەنسۇپ ئادەم بولسا كېرەك بۇ. مەدىھتە، يەنى مەدىھ دېگەن ئۆزى مەمدۇھۇدا. مەمدۇھى ھەققىدە. مەدىھ سۈپىتى مۇشەببەھ، ئىسىم مەپئۇل مەنىدە بۇنىڭدا. سەرىئ، يەنى مەسرۇئ مەنە ئېيتقاندەك، مەدىھ، مەمدۇھ مەنىدە ماڭىدۇ. ياكى مادىھ مەنىدىمۇ كېلىدۇ، مەمدۇھ مەنىدىمۇ كېلىدۇ. بۇ يەردە قەرىنە قارىغاندا، مەدىھتە، مەمدۇھ ئىسىم مەپئۇل مەنىسىدە. دېدى مۇئەررى، نېمە بۇ مادىھ بولدى-دە، بۇ مۇئەررى بۇنىڭغا قارىغاندا، مادىھ، مۇئەررى ئۇغا قارىغاندا، مەدىھ، بۇ مەمدۇھ ئىكەن. مانا ئىسىم مەپئۇل مەنە ئېيتىمىز. مەدىھ ھەققىدىكى، يەنى مەمدۇھ ھەققىدە دېدى، نېمە دەپ؟ أنت كالشمس في الضياء وإن جاوزت كيوان في علو المكان. سەن دەپتۇ-دە. سەيپىددەۋلىنى ماختامدىكەن ھەر ھالدا. بۇ پادىشاھنى ماختاۋاتىدۇ بۇ ئاساسەن. بىر كۈنگە ئوخشاش. نەدە شۇنداق نۇر ئۇرۇش، پارقىراقلىقتا. گەرچە سەن، وإن جاوزت كيوان، سەن كىۋانغا يەتسەڭمۇ. كىۋان دېگەنچۇ، بۇ بىر ئالتىنچى قەۋەتتىكى بىر چوڭ بىر پلانېت. بۇنى زۇھەل دەيدىغان بىر نېمىنىڭكى، پلانېتنىڭ ئىسمى. كىۋان. كەۋكەبى زۇھەل دەيدۇ. بۇ ئالتىنچى ئورۇندا. كىۋانغا يەتسەڭمۇ، وإن جاوزت، سېنىڭ ئورنۇڭ كىۋانغا يەتسەڭمۇ، في علو المكان، ماكاننىڭ ئۈستۈنلۈكىدە، سېنىڭ ماقام، مەنسەپ، ئورنۇڭ، كۇرسۇڭنىڭكى ئۈستۈنلۈكىدە، ئاشۇ زۇھەلگە يەتسەڭمۇ، سەن كۈن نېمىگە ئوخشاش؟ كۈنگە ئوخشاش سەن. ناھايىتى نۇر بېرىدىغان، ھەر قانداق پارقىرىتىدىغان ئادەم دەپتۇ. أنت مشبه. الشمس مشبه به. كاپ ئادات تەشبىھ. الضياء چۇ وجه الشبه. مۇشۇ ئۇسۇلدا تەشبىھ ئەركان تۆت مۇنداق دەيدۇ. وقال آخر: أنت كالليث في الشجاعة والإقدام والسيف في قراع الخطوب. سەن بولساڭ بىر يولۋاسقا ئوخشاش باتۇرلۇقتا ۋە ئالغا ئىلگىرىلەشتە، ھەرگىز كەينىگە يېنىشتە ئەمەس، ئالدىغا ئىلگىرىلەشتە. والسيف، يەنى ۋە كالسيف دېمەكچى. ۋاۋ ھەرپى السيف مەتۇپ، كالليث مەتۇپنى ئەلەيدۇ. يەنى ئۇنداق بولغاندىكىن، مەتۇپ، مەتۇپنى ئەلەيدۇ ھۆكمىدە بولغاندىكىن، مۇشۇ يەردىمۇ كاپ السيفنىڭ دا بار دېمەكچى. ئادات تەشبىھ مانا مۇقەددەرمۇ بولىدۇ بەزىدە. يا مەلپۇز بولىدۇ، كاللەيسقا ئوخشاش، يا مۇقەددەر بولىدۇ، ۋەسسەيفقە ئوخشاش. ئەمما ئادات تەشبىھسىز بولمايدۇ. سەن يولۋاسقا ئوخشاشسەن، باتۇرلۇقتا ۋە ئالغا ئىلگىرىلەشتە ۋە قىلىچقا ئوخشاشسەن. ئەي سەيپىددەۋلە. في قراع الخطوب. سەن نېمىدۇ؟ قىراء دېگەن ئۇرۇش، قىتال. مۇھارىبە، مۇقاتەلە. ئۇرۇشتا. في الخطوب دېگەن، الخطوب دېگەنچۇ؟ خۇتۇب، المصائب، الشدائد، ناھايىتى مۇسىبەت. بىر خىل قىيىنچىلىق كۈنلەردىكى بىر جەڭگى جېدەل، بىر خىل ئۇرۇشتا قىلىچقا ئوخشاش ئادەمسەن. ھەر قانداق ئىشلارنى مىكى، ئۇمىكى دېمەي، پىچىپ تاشلايدىغان قىلىچقا ئوخشاش ئادەمسەن دەيدۇ-دە. سەن نېمىدە باتۇرلۇقتا يولۋاسقا ئوخشايسەن. ۋە ئىقدامدا. ۋە بۇ نېمىچۇ؟ بۇ خۇتۇب، يەنە نېمىدە؟ قىيىن كۈنلەردىكى ئۇرۇش جەڭگى مەجرادا قېلىشقا ئوخشاش ئادەمسەن دەيدۇ. أنت مشبه، ليس مشبه به. كاف أداة تشبيه، الشجاعة والإقدام وجه الشبه. والسيف، مانا دا ما بەيتتە ئىككى تەشبىھ بار. أنت بىر مۇشەببەھ يەنە ما يەردە. السيف مشبه به. مشبه به. كاف مۇقەددەر، ئاداة تەشبىھ مۇقەددەر. كالسيف دېمەكچى-دە. ئاداة تەشبىھ مۇقەددەر. قىراع الخطوب. بۇ نېمە؟ بۇ ۋەجھۇ شەبەھ. ئوخشىشىشنىڭ ۋەجھىسى، مۇشەببەھنىڭ مۇشەببەھۇن بىھى بولغان ئوخشىشىشنىڭ ۋەجھىسى بۇ. وقال آخر: كأن أخلاقك في لطفها ورقة فيها نسيم الصباح. ۋە يەنە بىرسى دەپتۇ-دە، سېنىڭ خۇددى سېنىڭ ئەخلاقىڭ، ئۇ ئەخلاقىڭنىڭ ناھايىتى نېمىسىدە، رىققەت، يا لۇتپە دېگەن رىققە، ناھايىتى نازۇكلۇقىدا. ۋە ئۇ ئەخلاقتىكى رىققە ئۇما. رىققەت يا، ئۇ ئەخلاقتىكى ناھايىتى نازۇك، قوپال، يىرىك، مۇنداق ئەمەس. خۇددى سېنىڭ ئەخلاقىڭ ۋە ئەخلاقىڭنىڭكى گۈزەللىكىدە ۋە ئەخلاقىڭنىڭ ناھايىتى نازۇكلۇقىدا نەسىمۇس ساباھى، تاڭ سەھەرنىڭ ئىللىق شامالىدۇر دەيدۇ. ئەخلاق مۇشەببەھ. نەسىمۇس ساباھ، نېمە؟ مۇشەببەھۇن بىھ. كەئەننە ئاداة تەشبىھ. نېمىچۇ؟ لۇتف ۋە رىققە ۋەجھۇش شەبەھ. دېمەك، كاپ ما يەردە مۇشەببەھ كىرىدۇ. كەئەننە، كاپ مۇشەببەھۇن بىھ كىرىدۇ. ئەنتە كەششەمس دېگەن. كاپ بىلەن كەئەننە پەرقى شۇ. كاپچۇ مۇشەببەھۇن بىھ كىرىدۇ. كەئەننە مۇشەببەھ كىرىدۇ. پەرقى شۇ كاپ بىلەن كەئەننىڭ. ئەمما بۇنىڭدا يەنە بىر گەپتە بۇ پەقەتلىك لاملا بۇ ئاداة تەشبىھ. بۇ نېمە بولماي، بۇنىڭلا چەكلەنمەيدۇ. بۇ خىل كاپ كەئەننىلا چەكلەنمەيدۇ. بۇ ئىسىم بولغان بولىدۇ، پېئىل بولىدۇ، ھەرپ بولىدۇ. مىسال، ما يەردە ھەرپ، كاپ ۋە كەئەننە. كاپ ھەرپ جەر، تەشبىھ ئۈچۈن، كەئەننە ئىستىدراك ئۈچۈن، ھەرپ مۇشەببەھ بىلەن بىرسى. ۋە ئىسىم بولىدۇ. مىسل، ئۇ، بۇ، غەير دېگەندەك، مەسىلەن. ۋە بەزى پېئىل بولۇپ قالىدۇ. مەسىلەن، يۇماسىلۇ، يۇشابىھۇ، يۇضاھى، يۇھاكى دېگەندەك، يۇنادىرۇ دېگەندەك. بۇنىڭ ھەممىسى نېمە؟ بۇمۇ ئاداة تەشبىھ. ئەمما بۇ ئاداة تەشبىھ پېئىل. مۇنداق بولىدۇ. بۇنى يۇقىرىدا دېسەك بولاتتى، مەن دېيىلىپ قېلىپ قالدى. دېيىش كېتىپ قاپتۇق، ئۆتكۈزۈۋېتىپ قاپتۇق. وقال آخر: كأنما الماء في صفاء وقد جرى ذائب اللجين. خۇددى سۇ، كەئەننەما دېمەك، بۇ ئاداة تەشبىھ دېمەكچى. سۈزۈكلۈكتە ۋە چوقۇم ئاققان بۇ سۇ. بۇ نېمە؟ زائبۇل لۇجەينى. كۈمۈشنىڭ ئېرىتمىسى. كۈمۈشنىڭ ئېرىتمىسى دەيدۇ. ئەل لۇجەينۇ، ئەززائىبۇ، مۇنداق بولسىمۇ بولاتتى ياكى ئېرىغان كۈمۈشكە ئېرىگەن كۈمۈش دەپ. مانا قانداق قىلدى دېگەندە، بۇ ئىسىم پائىل زائىب، بۇ يەردە ئۆزىنىڭكى نېمىسىنى، مەمۇلغا ئىزاپ قىلىنغان بوپتۇ. اللجين الذائب. ئەسلى مۇنداق دېمەكچى-دە بۇ. خۇددى سۇ سۈزۈكلۈكتە. چوقۇم ئاققانتى بۇ سۇ، توختاپ قالغان سۇ ئەمەس. بۇ كۈمۈشنىڭ ئېرىتمىسى. كەئەننەما ئاداة تەشبىھ، ما مۇشەببەھ. ذائب اللجين، كۈمۈش ئېرىتمىسى. بۇ نېمە؟ مۇشەببەھۇن بىھ. في صفاء، ئادا ۋەجھۇ شەبەھ. ئوخشىشىشنىڭ ئىككى تەرەپلىك ئارىسىدىكى ۋەجھۇ شەبەھ. يەنى مۇشۇ ساپادا شەي، مۇشارەكەت شەي في شيء آخر في صفة أو أكثر دېگەن تۇختا. تەشبىھ دېگەن بىر نەرسىنىڭ بىر نەرسە ئۈچۈن ئورتاقلىشىش، يا بىر سۈپەتتە، يا بىردىن كۆپ سۈپەتتە. مانادا ساپادا. ساپا دېگەن سۈزۈكلۈكتە دېمەكچى. البحث. مانادىن ئازغىنە دەرس قىلىۋېتىپ توختىتىپ قويايلى. البحث في البيت الأول عرف الشاعر أن، أو عرف الشاعر أن ممدوحه وضيء الوجه متلألئ الطلعة، فأراد أن يأتي له بمثيل تقوى فيه هذه الصفة، وهي الضياء والإشراق، فلم يجد أقوى من الشمس، فضاحاه بها، ولبيان هذه المضاحاة أتى بالكاف. ئەۋۋەلقى بىرىنچى بەيتتە، قايسى؟ أنت كالشمس في الضياء وإن جاوزت كيوان في علو المكان. بۇ بىرىنچى بەيت بۇنىڭ. بۇ تونۇتتى شائىر. ياكى تونۇدى، عرف ۋەسفىنى تونۇدى شائىر شۇنىڭكى ئۆزىنىڭ مەمدۇھى، ناھايىتى يۈزى يورۇق، مۇتەلەئلىئۇل تەلئەتى. ئۇنىڭكى يۈزى ناھايىتى پارقىراپ، لاۋۇلداپ تۇرغان، خۇددى قىلىچتەك يالت-يۇلت قىلىپ تۇرغان، مۇتەلەئلىئۇت تەلئە. ئۇنىڭ يۈزىچۇ پارقىراپ تۇرغان ئادەم، يۈزى يورۇق. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ سۈپەت كۈچلۈكرەك بولغان بىر ئوقۇشنى ئېلىپ كېلىشنى مەقسەت قىلدى. ئۇ سۈپەت قايسىكەن؟ بۇ دايا، نۇرلۇق ۋە ئىشراقتىن ئىبارەت مۇشۇ سۈپەت كۈچلۈكرەك بولغان بىر ئوقۇشنى ئېلىپ كېلىشنى مەقسەت قىلدى. قاراپ باقسا، كۈندىن كۈچلۈكرەك بىر نەرسىنى تاپالمىدى. شۇنىڭ بىلەن پەداھاھۇ بىھا، ئوخشاتتى ئۇ شائىر نېمىنى، ئۇ مەمدۇھنى ئۇ كۈنگە، نېمە بىلەن؟ بىھا، ئاشۇ سۈپەت بىلەن كۈنگە ئوخشاتتى. بۇ ئوخشىشىنى بايان قىلىش ئۈچۈن ئەپ كەلدى، كاپنى ئەپ كەلدى. نېمە دەپ؟ ئەنتە كەششەمسى فىددىيائى ۋە ئىن دەپ. ئىككىنچى بەيتتە، ئەنتە كەللەيسى فىششۇجائەتى ۋەل ئىقدامى ۋەسسەيفى فى قىرائىل خۇتۇبى. ئىككىنچى بەيتتىچۇ؟ ئويلىدى شائىر ئۆزىنىڭ، كۆردى شائىر ئۆزىنىڭ مەمدۇھىنى ئىككى سۈپەت بىلەن سۈپەتلەنگەن كۆردى. ئۇ ئىككى سۈپەت قايسى؟ ھۇما ئەششۇجائەتۇ. بىر بەيت سەن رەئە شائىرۇ مەمدۇھەھۇ مۇتتەسىپەن بىۋەسپەينى. ھۇما ئەششۇجائەتۇ ۋە مۇسارەئەتۇ شەدائىدى. فبحث له عن نظيرين في كل منهما إحدى هاتين الصفتين قوية، فداحاه بالأسد في الأول وبالسيف في الثانية. ئىككىنچى بەيتتە ئويلىدى شائىر ئۆزىنىڭ مەمدۇھىنى، يا كۆردى شائىر ئۆزىنىڭ مەمدۇھىنى ئىككى سۈپەت بىلەن سۈپەتلەنگەن كۆردى. ئىككى سۈپەت بىلەن مۇتتەسىپ بوپتۇ بۇ. ئىككى سۈپەت بار. ماشائاللا، ئالاھىدە ئىككى سۈپەت بىلەن سۈپەتلەنگەنلىكىنى كۆردى. ئىككىسى بىر باتۇرلۇق ۋە قىيىن ئىشلارغىچۇ تاقابىل تۇرۇش، ئۇنىڭ، تۇتۇشۇش. قىيىن ئىشلار كەلگەندە ھەرگىز ئۆيگە قېچىپ كېتىش، پەردە ئارقىسىغا يېتىۋېلىش ئەمەس. بۇنى قىيىن ئىشلار كەلگەندە ئۇنىڭ بىر قاتار تۇتۇشۇش، مۇسارەئەتۇ شەدائىد. ئۇنىڭ ئۈچۈنچۇ، ئۇ مەمدۇھ ئۈچۈن ئەمدى ئىككى ئوخشايدىغان نەرسىنى ئىزدىدى. ھەر بىرىدە ئىككىسىدىن. بۇ ئىككى سۈپەتنىڭكى ھەر بىرسىگىچۇ، ھەر بىرسىدە كۈچلۈك بىر نېمە، ئوخشايدىغان بىر ئوخشىشىنى ئىزدىدى. شۇڭا ئوخشاتتى بۇ شائىر ئۇ مەمدۇھنى بىرىنچى بەيتنىڭكى، سەدرىدە يولۋاسقا ئوخشاتتى، تېڭىدە، ھە؟ ۋە نېمە دېسە، ۋە بىسسەيفى فىسسانىيە. ۋە بۇ بەيتنىڭ ئەجزىدە، بۇ بەيتنىڭ كېيىنكى قىسمىدا، ۋە قىلىچقا ئوخشاتتى دەيدۇ. دېمەك، بۇنىڭغا ھەممىسى قاراپ باقساق، مۇشەببەھۇن بى مۇشەببەھتىن كۈچلۈك بولىدىكەن. ياكى ھەرگىز تەڭپۇڭ بولۇپ قالسا بولمايدۇ. ياكى ئاجىز بولۇپ قالسا ئەسلى بولمايدۇ. مەسىلەن، كۈننى چىراغقا ئوخشاتقىلى بولمايدۇ. ئەكس چىراغنى كۈنگە ئوخشىتىمىز. ئوخشىتىشتا چۈنكى مەقسەت، ئوخشىتىلغان نەرسىنى، مۇشەببەھنى روشەن قىلىش باشقىلارغا. ئۇ ئۇنىڭدىن مەخپىي بولۇپ قېلىپ قالسا، مەقسەتنىڭ ئەكسى بولۇپ قېلىپ قالىدۇ، ئۇ ھېكمەتسىز بولۇپ قېلىپ قالىدۇ. باراۋەر بولۇپ قېلىپ قالسا بولمايدۇ. باراۋەر بولۇپ قالسا يەنە ھەل بولمايدۇ. مەسىلەن، كىتاب كىتابقا ئوخشايدۇ دېسە، قايسى كىتاب قايسى كىتابقا ئوخشايدۇ؟ كىتاب كىتابقا ئوخشاش، مەسىلەن، كىتاب دەپ قويسا بولمايدۇ ئۇنىڭغا. ئۇنىڭدىن باشقىچىراق، روشەنراق. مۇنداق، ئۇ كىتاب، بۇ كىتاب سەھىھ بۇخارىغا ئوخشايدۇ، يا سەھىھ مۇسلىمغا ئوخشايدۇ دېگەندە، ھەممە ئادەمگە مەرۇپ، تونۇشلۇقراق بىر نەرسىگە ئوخشىشى كېرەك. ئۇنىڭدىن كۈچلۈكرەك بىر نەرسە بولۇشى كېرەك. كۈچلۈكرەك بولۇشى كېرەك ئۇ سۈپەت. نېمىدە؟ مۇشەببەھۇن بىھتا، مۇشەببەھكە قارىغاندا. وبين هذه المداحاة بأداة هي الكاف. روشەن قىلدى، ئاشكارا قىلدى شائىر بۇ ئوخشىشىشنى ئادات تەشبىھ بىلەن، ئۇ ئىسمى كاپتىن ئىبارەت دەيدۇ. وفي البيت الثالث وجد الشاعر أخلاق صديقه دمثة لطيفة ترتاح لها النفس، فعمل على أن يأتي لها بنظير تتجلى فيه هذه الصفة وتقوى، فرأى أن نسيم الصباح كذلك، فعقد المماثلة بينهما وبين هذه المماثلة بالحرف كأن. ئۈچىنچى بەيتتە شائىر ئۆزىنىڭ دوستىنىڭكى ئەخلاقىنىچۇ ناھايىتى نازۇك، دىمسە دېگەننىڭ ئۆزى تەييىبە دېگەندەك ناھايىتى خۇشخۇي، خۇشبۇي، لاتىپە، دىمسەتەن تەييىبەتەن، تەييىبەتەن لاتىپە دېمەكچى. ناھايىتى خۇشبۇي، خۇشبۇي، خۇشبۇيغا بۇنداق تاپتى. ئۇنىڭ ئىنساننىڭ كۆڭلى يايراپ كېتىدىغان دوستنىڭ ئەخلاقى مۇشۇنداق ئېسىل ئەخلاقلىق ئادەم ئىكەن، مۇنداق تاپتى. ئۇنداق بولغاچ، بۇنىڭغا بىردە بىر مۇشۇ سۈپەت كۆرۈلىدىغان ۋە بۇ سۈپەت كۈچلۈكرەك بولىدىغان بىر ئوخشىشىشنى ئەپ كېلىشنى مەقسەت قىلدى. شۇنى ئويلىدى. شۇنىڭغا ھەرىكەت قىلدى. شۇنىڭغا ئىشلىدى پەمىنى. ئاخىرى بۇ ئويلىدى، قاراپ باقسا، بۇ تاڭ سەھەرنىڭ ئىللىق شۇنداق شامىلى ئاشۇ دوستنىڭ گۈزەل ئەخلاقىغا ئوخشايدىكەن-دە. شۇ بۇ ئىككىسىنىڭ ئارىسىدا شۇ بۇ ئوخشىشىشنى باغلىدى. فعقد المماثلة بينهما. دوستۇڭ گۈزەل ئەخلاق بىلەن نەسىمۇس سەباھنىڭ ئارىسىنى شۇ ئەقد قىلدى. ۋە بۇ ئوخشىشىنى شۇ كەئەننە دېگەن ھەرپ بىلەن بايان قىلدى. وفي البيت الرابع عمل الشاعر على أن يجد مثيلا للماء الصافي تقوى، قوي يقوى دىن چىققان تەقۋا. تقوى فيه صفة الصفاء، فرأى أن الفضة الذائبة تتجلى فيها هذه الصفة، فماثل بينهما وبين هذه المماثلة بالحرف كأن. فأنت ترى في كل بيت من الأبيات الأربعة أن شيئا جعل مثيل شيء في صفة مشتركة بينهما، وأن الذي دل على هذه المماثلة أداة هي الكاف أو كأن، وهذا ما يسمى بالتشبيه، فقد رأيت أن لا بد له من أركان أربعة. تۆتىنچى بەيتتە شائىر قانداق قىلدى دېگەندە، ئىشلىدى، ھەرىكەتكە ئۆتتى. شۇنىڭكى بىر، بۇ ساغلام سۇ ئۈچۈن، پاكىز، سۈپسۈزۈك سۇ ئۈچۈن بىر ئوخشىشىنى تېپىشنى مەقسەت قىلدى. بۇ سۈپسۈزۈك سۇ نېمىگە ئوخشايدىغاندۇ دېگەندە، بۇلار مۇنداق ئىزدىنىش ئېلىپ باردى. كى بۇ سۈزۈك دېگەن سۈپەت ئەڭ كۈچلۈكرەك بولغان نەرسە نېمە زادى دەپ كاللىسىنى ھەرىكەتكە سالدى-دە. ئاخىرى ئويلاپ تاپتىكى، ئېرىتىلگەن كۈمۈش ئەڭ بەك سۈزۈك بولىدىكەن. بۇنىڭدا مۇشۇ ساپا دېگەن سۈپەت ناھايىتى بەك روشەن بولىدىكەن دېگەننى ئويلاپ كۆردى. شۇنىڭ ئىككىسىنىڭ ئارىسىنى ئوخشاتتى دەيدۇ. سۈزۈك سۇ كۈمۈش ئېرىتمىسىگە ئوخشاش دەپ. شۇنىڭ بىلەن بۇ كەئەننە دېگەن ھەرپ بىلەن شۇ بۇ مۇماسىلەتنى ئەقد قىلدى ياكى بايان قىلدى دەيدۇ. ھەقىقەتەن سەن كۆرۈۋاتىسەن، يۇقىرىقى تۆت بەيتلەردىن بولغان ھەر بىر بەيتتە، شۇنى كۆرۈۋاتساڭ، بىر نەرسە قىلىندى، بىر نەرسە، بىر نەرسە ئوخشىشىش قىلىندى. مەسىلەن، ئىككىسىنىڭ ئارىسىدا ئورتاق سۈپەتتە، شۇجائەتتە، ئىقتىداردا، ساپادا، ئۇ بۇ دېگەندەك، مەسىلەن، ئۇلۇغدا دېگەندەك. ۋە مۇشۇ ئوخشىشىشنى ئۇقتۇرغان نەرسە بولسا، بىر سايمان، بولسا كاپتىن ئىبارەت يا كەئەننىدىن ئىبارەت. بۇنىڭ ئۆزىنى ھازا ما يۇسەمما بىتتەشبىھ. بۇنىڭ ئۆزىچە ئوخشىتىش دېگەن ئاتالغۇ ئاتىلىدۇ دەيدۇ. ھەقىقەتەن سەن كۆردۈڭ، سەن لازىم بۇ تەشبىھ ئۈچۈن تۆت ئەركاندىن لازىم. بىرىنچى، الشيء الذي يراد تشبيهه ويسمى بالمشبه. ئۇنىڭ ئوخشىشى مەقسەت قىلىنغان نەرسە مۇشەببەھ بىلەن ئاتىلىدۇ. والشيء الذي يشبه به ويسمى المشبه به، وهذان يسميان طرفي التشبيه. ئىككىنچى بىر شەيگە ئېنىق ئوخشىتىلغان نەرسە. بۇنى ئۇنىڭغا ئوخشىتىدىكەنمىز ئەمدى. ئۇ مۇشەببەھۇن بىھ دەپ ئاتىلىدۇ. بۇ ئىككىسى بولسا مۇشەببەھ ۋە مۇشەببەھ بولسا تەشبىھنىڭ ئىككى تەرىپى دەپ ئاتىلىدۇ. طرفي التشبيه. ئۈچىنچى، والصفة المشتركة بين الطرفين وتسمى وجه الشبه، ويجب أن تكون هذه الصفة في المشبه به أقوى وأشهر منها في المشبه كما رأيت في الأمثلة. ئۈچىنچى، ئىككى تەرەپ ئارىدىكى ئورتاق سۈپەت ئاتىلىپ، بۇنى ئوخشىشىشنىڭ ۋەجھىسى، ۋەجھى شەبەھ دەپ ئاتىلىدۇ. ئەم بۇ سۈپەت، بۇ ئىككى تەرەپ ئارىلىقى ئورتاق سۈپەت مۇشەببەھۇن بىھتا. ئۇ مۇشەببەھكە قارىغاندىچۇ كۈچلۈكرەك ۋە ئاشكارىراق بولۇشى كېرەك، قانداق مىساللاردا كۆرگەندەك دەيدۇ. تۆتىنچى، ثم أداة التشبيه وهي الكاف وكأن ونحوهما. سۇممە دېيىشى، بۇ ئەڭ ئاخىرىدىكى بىر رۇكۇننىڭ بىرسى ئىكەندە بۇ. چۈنكى بەزى ئادەت تەشبىھ كەممەيمۇ كېلىدۇ. ئۇنىڭدىن خالىي بولغىلى بولىدۇ. ئۇ ۋاقىت تەشبىھ بەلىغ بولىدۇ-دە. مەسىلەن، ئەلىيۇن ئەسەدۇن ياكى ھەمزەتۇ ئەسەدۇن دېدۇق-دە، كەل ئەسەد دېيىش ھاجەتسىز. ئۇ يولۋاستۇر دېگەنگە ئوخشاش، بۇ تەشبىھ بەلىغ بولغان بولىدۇ. ئۇنىڭدىن بىھاجەت بولغىلى بولىدۇ. شۇڭا سۇممە دەپ ئەڭ ئاخىرىدا دەپ ئاخىر كەلتۈرۈش شۇ. ئاندىن كېيىن تەشبىھنىڭ ئادىتى بولسا كاپ ۋە كەئەننە. ۋە ئۇنىڭ ئوخشىشىكى كەئەننەما، ئىككىسىنىڭكى. ۋە مىسل، مەسىلەن، شىبھ، نەزىر، يۇھاكى، ۋە ھاكازا دېگەندەك، مەسىلەن. ولا بد في كل تشبيه من وجود الطرفين، وقد يكون المشبه محذوفا للعلم به، ولكنه يقدر في الإعراب، وهذا التقدير بمثابة وجوده، كما إذا سئلت كيف علي فقلت كالزهرة الذابلة، فإن كالزهرة خبر لمبتدأ محذوف والتقدير هو كالزهرة الذابلة، وقد يحذف وجه الشبه وقد تحذف الأداة كما سيبين لك فيما بعد. لازىم، ھەر قانداق ئوخشىتىش تەشبىھتا ئىككى تەرەپنىڭ ۋۇجۇدىنى لازىم. مۇشەببەھ، مۇشەببەھ بىھ بولماي، بولمايدۇ. بەزى مۇشەببەھ مەھزۇف بولۇپ قالىدۇ. ئۇ مۇشەببەھ بىلىنگەن بولغاچقا، ئۇنى دېيىش ھاجەتسىز، تىلغا ئېلىش ھاجەتسىز بولغاندىكىن. لېكىن ئۇ يەنىچۇ ئېرابتا تەقدىر قىلىنىدۇ. ئۇ پەقەتلىكلا يوق بولۇپ ئۆچۈرۈلۈپ كەتمەيدۇ. ئېرابتا ئاشۇ يەردە كۆڭلىمىزچۇ، ئاشۇ تەخمىنەن بار دەپ تونۇيمىز. بۇ تەخمىن، بۇ كۆڭلىمىز، بۇ پۈككەنلىك، بۇ ئۇنىڭ بارنىڭ ئورنىدا، يوق دەپلىكلا ئۇ ئەسلىنىسىنى ئۆچۈرۈۋاتقانلىقى ئەمەس. ئۇ بارنىڭ ئورنىدا بۇ تەقدىر ئانا. قانداق مەسىلەن سورالساڭ، ئەلى قانداق دەپتۇ دېسە، دەيسەندە، كالزهرة الذابلة، ذابلة. توزۇپ كەتكەن گۈلگە ئوخشاش. ناھايىتى بىر ياخشى ئىدى. بۇ ئاستا-ئاستا بىر كېسەل بولۇپ، بۇ توزۇپ كەتكەن گۈلگە ئوخشاش. گۈلمۇ ئەتىگەن ناھايىتى ياخشى ئېچىلىدۇ. چۈشتىن كېيىن سۇلۇشۇپ، بوينى ساڭگىلاپ قالغانغا ئوخشاش. توزۇپ كەتكەن گۈلگە ئوخشاش دەپ قويدى-دە. ۋە كالزهرة الذابلة دېمىسىمۇ بولىدۇ. كالزهرة الذابلة دەپ مۇشەببەھنى ئەۋەتسىمۇ بولىدۇ دەيدۇ. چوقۇم كالزهرة دېگەن خەبەر، مۇبتەدائى مەھزۇف ئۈچۈن. تەقدىرى ھۇۋە كالزهرة الذابلة دېمەكچى دەيدۇ. بەزى ۋەجھى شەبەھنى ئەۋەتىلىدۇ. بەزى ئادەت تەشبىھنى ئەۋەتىلىدۇ. قانداقكى ئۇنى سىزگە تۆۋەندە بايان قىلىنىدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن، مۇشۇ يەردە توختاپ قالساق، مەلۇم سەۋەب تۈپەيلى، ئىنشائاللا، قالغىنىنى، ئۆز ۋاقتىدا داۋام قىلىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.